السلام عليكم. دائما في إطار لي سيري دو فوريي غادي نتبع معكم واحد التمرين آخر، وهو تمرين 05. Soit f la fonction de période t égale à 4 définie par f de t est égal à t sur 4 pour tout t appartenant à l'intervalle 0 ouvert, 2 ouvert, ou bien t strictement compris entre 0 et 2. أولا, développer f en une série de cosinus en la prolongeant comme une fonction paire. Ensuite, en déduire la valeur exacte de la série numérique convergente, somme de k égale à 0 jusqu'à l'infini, de 1 sur 2k plus 1, le tout au carré. Deuxièmement, développer la fonction f en une série de sinus en la prolongeant comme une fonction impaire. ندوزو la solution. اولا غادي نرسمو واحد الجراف ديال لا فونكسيون اف في حالة افتراض انها ستين فونكسيون بير. اذا على المجال 0 2 اف دو تي تساوي تي على 4. في المجال 0 2 لو جراف ديال تي هو هذا، ها هو على شكل ان سيغمون دو دروات، ها هو f de 0 égale à 0 sur 4 il y a 0, f de 2 égale à 2 sur 4 il y a 1 demi. ولكن هنايا درت هاد النقطة هنايا avec un cercle, avec un petit cercle هنايا vide, وهنايا avec un petit cercle vide، بمعنى أن l'intervalle il est ouvert. C'est-à-dire la fonction n'est pas définie au point 0 et au point 2. بون الآن بما أننا افترضنا أن لا فونكسيون اف اي بير، دونك غادي نعمل لو سيميتريك ديال هاد لو بوتي سيغمون هذا بالنسبة لاكس دي زوردوني، هذا محور الأراتيب. إذا السيميتريك ديال هاد لو بوتي سيغمون هذا راه هو هذا. Ensuite on a supposé que f، افترضنا أن f est périodique de période 4. دونك إذا هنايا هاد لو سيغمون هذا غادي تعاود من بعد واحد لا بيريود ديال 4، 1 2 3 4. اذا غيتعاود هنا، وهذا هاد لو سيغمون تا هو غيتعاود من بعد اون بيريود دو 4. هاد لو سيغمون هذا غيتعاود 1 2 3 4. اذا ها هو تعاود هنا. اذا اش كنشوفو دابا؟ كنشوفو ان الدالة اف ديالنا il vérifie les conditions du théorème de Dirichlet، ولكن كاينين دي بوين دو ديسكونتينيتي هما 0 2 4 4 5 6 8 etc. moins 2 moins 4 moins 8 etc. Pardon, 2 0 2 4 6 les points de discontinuité, moins 2 moins 4 moins 6 إلى آخره. bon إذا حسب التمرين السابق قلنا t égale à 2l et t égale à 4، donc نستنتج أن l يساوي 4 على 2 هي 2. puisque f est supposé paire، c'est-à-dire est supposé prolonger en une fonction paire. Donc les Bn sont nuls, les coefficients de Fourier Bn sont nuls pour tout n appartenant à n. Et les coefficients à n sont donnés par la formule 1 على l في تكامل من a ناقص l إلى l f de t cosinus n pi t sur l dt est égal. Alors je remplace l par sa valeur 1 على 2 في l'intégrale de moins 2 jusqu'à 2 f de t cosinus n pi t sur 2 dt. بما أن f est supposé paire و la fonction cosinus معروف أنها c'est une fonction paire، إذا الجداء ديالهم le produire ça va donner une fonction paire. إذا هاد الانتجرال هذا غيعطيني من 0 ل 2 وهنايا فوا 2 est égal à 2 fois l'intégrale de 0 à 2 f de t cosinus n
بي تي سور دو. دونك هاد لو دو هنايا اللي غيصبح هنا هو غادي يتختزل مع هاد لو دو، ها هي غادي تختزل، غيبقى عندي الانتيغرال من صفر ل2 دي تي على 4. غنعوض اف دو تي، ها هي تي على 4، ها هي فوا كوسينوس ان بي تي سور دو دي تي. كيبقى دابا حساب هاد الانتيغرال هذا بالاجزاء، مكامله بالاجزاء. on va faire une intégration par partie ou bien deux intégrations par partie successives. غادي نحسبو الى اخره. ان هاد لو ان كار سي اون كونستانت غتخرج من بعد الانتيغرال غتعطيني، وهادي غنوضحها او، وهادي غنوضحها دي في، غتعطيني ان كار فوا يو في موان انتيغرال في دي او. اذا غتعطيني هادشي مضروب في ان كار، لو تو فوا ان كار. اذا ما غاديش ندخل في التفاصيل كتير هنايا، هادشي راه واضح، يعني خاص يكون المشاهد يعرف يانتيغري بار بارتي. اذا ان غتعطينا هادي دو سور ان بلس اون كونستانت غتخرج ورا هنايا، ولكن هاد ان كاغ راه غادي يتنشر على هاد لي دو تيرم، على هاد لو تيرم هذا وهذا. اذا غتعطينا ان يتقال ان، غنختزل ب2 من هنا مع هاد 4 غتعطيني ان سور دو ان بي فوا، وغادي نعوض لي فاريابل تي، لا فاريابل تي تارة ب2 وتارة اخرى بصفر، ونعمل الطرح لا ديفيرونس. دونك غتعطيني ان سور دو ان بي فوا دو سينوس ان بي. اذا هنايا غنعوض تي ب2 غتولي لي 2 وتقسم على 2 غتعطيني ان بي، وهاد تي هادي غتعوض ب2، اذا غتعطيني 2 سينوس ان بي موان تي غنعوض تاني مرة بصفر، وغنعوض هنا بصفر غتعطيني صفر. اذا غيبقى عندي هاد لو تيرم هذا، وهاد لو تيرم راه واضح انه يساوي صفر. سينوس ان بي كيلكو سوا ان اونتي ناتوريل راه كتعطينا صفر. اذا هذا كله صفر، هاد لو تيرم هذا، اذا هذا كله مشى صفر. كيبقى عندي موان انتيغرال في دي او، هادي ان كار فوا دو ان بي غادي تخرج هاد لا كونستانت هادي وغتختزل مع هاد 4 غتعطيني 1 على دو ان بي فوا لانتيغرال هذا، ها هو يا ديال السينوس، ها هو سينوس تقالو موان لانفيرس ديال ا. لانفيرس ديال ا راه هي ان بي سور دو هي ا، و تي راه هي لا فاريابل. اذا هادي ملي غادي نقلبها غتعطيني دو سور ان بي مع لو موان هذا هويا وهذا كوسينوس ا تي، كوسينوس ان بي سور دو فوا تي بغي اونتر 0 اي 2. دونك اش غتعطيني؟ قلنا هذا صفر، هذا غيبقى موان باغ موان سا دون بلوس، وهاد لو دو مع هاد لو دو غادي تختزل غيعطيني ان في ان هي ان او كاري، و بي في بي هي بي او كاري، وغادي نعوض هادو لا فاريابل تي مرة بجوج ومرة بصفر. اذا غتعطيني كوسينوس ان بي دو فوا دو سو سامبليفي غتعطيني ان بي موان كوسينوس نعوض تي بزيرو، كوسينوس دو زيرو هو ان. دونك اش غتعطيني؟ ان سور ان او كاري بي او كاري، و كوسينوس دو ان بي راه حنا شفناه بزاف المرات هو موان زان على بويسونس ان موان زان. اذا ا ان est égal à 1 sur n carré p au carré fois moins 1 à la puissance n moins 1 pour tout n supérieur ou égal à 1. يعني هاد لا فورمول هادي راه كتعوض ابتداء من n يساوي 1، ما كتعوضش من صفر. اذا هنا حسب زوجية العدد n، هاد موان 1 مرة كيكون موان 1 على بويسونس n، تارة يكون يساوي موان 1 إلا كان ان بير ان، وتارة يساوي 1 إلا كان ان بير. دونك هادشي هو شفنا هنا. إلا كان ان يساوي 2 كا يعني بير، الوغ لي ا انديس 2 كا سون نول. علاش؟ لأن هذا يعطيني 1 ناقص 1 صفر، وفي هادي يعطيني صفر. غنشوفو دابا لي زين ان بير
sous la forme n égale à 2k plus 1. Donc les a, les termes ou bien les coefficients de Fourier de la forme a, indice de k plus 1, هذا غيعطيني moins 1 moins 1 هي moins 2, donc ça donne moins 2 sur 2k plus 1, le tout au carré fois pi au carré. ندوزو دابا لو كالكول ديال A0. لو كالكول ديال A0 ما غيتحسبش من هنا، ما غيتحسبش بهادي، لان هاد لا فورمول هادي راه كتطبق ابتداء من n يساوي واحد، n يساوي واحد، n يساوي اثنان الى اخره. اذا A0 غناخدوها بوغ n ايكال 0، دونك غنحسبوها من هنا، من هادي، من هنا، من هاد لا فورمول هادي، هادي هاهي. اذا هاد لا فورمول ها هي غادي هنا، وصلت هنا، وصلت هنا. اذا غتعطيني انتيغرال دو 0 ا 2 تي سور 4 كوسينوس، غنعوض ان بزيرو غيعطيني هادشي كله زيرو، كوسينوس دو زيرو هي ان، دونك ا زيرو ايكال انتيغرال دو 0 ا 2 تي سور 4 دي تي. هاهي، وهادي راه ça donne une primitive t au carré sur 2 pris entre 0 et 2, donc ça donne un quart fois 2 au carré هي 4 sur 2, je simplifie par 4 تبقى ليا comme résultat A0 égale 1 demi. Donc la série de Fourier de f en un point t quelconque est égale à A0 sur 2, 1 demi sur 2 هي 1 quart, plus somme de k égale à 0 jusqu'à l'infini. Les A2K هادو هما moins 2 sur 2k plus 1 au carré p au carré cosinus 2k plus 1 pi t pi fois t sur 2. إذا هذه هي لا سيري دو فوريي دوموندي. يمكن ليا هاد لا فالور هادي moins 2 sur pi au carré ne dépend pas de t ou bien ne dépend pas de k. donc هاد العدد هذا غيخرج هنا ورا سيجما، يعني بتعبير اخر غيتعمل، غيولي تعميل هنايا. égal à 1 quart moins 2 sur pi au carré fois sigma de k égale à 0 jusqu'à l'infini de 1 sur 2k plus 1 le tout au carré cosinus de k plus 1 fois pi fois t le tout sur 2. Le théorème de Dirichlet affirme que la série de Fourier de f converge vers f de t là où f est continu، يعني دوك البلايص اللي تكون فيهم f continu، et vers la limite à droite en x0 plus en 1x0 la limite à droite plus la limite à gauche, le tout sur 2, c'est-à-dire la demi-somme des limites à droite et à gauche, avec un x0, un point de discontinuité de f. Au point de discontinuité t0 égale à 2، donc غنمشيو لهاد البوان هذا de discontinuité، هذا 2 2، donc il est discontinu هنا غير متصل هنايا. اذا هنا اش غادي نطبقو هادشي هذا، دونك لا سيري دو فوري كونفيرج فيغ هاد العدد هذا، وهاد العدد شنو هو؟ راه هو لا ليميت ا droite بلس لا ليميت ا gauche لو تو سور 2. لا ليميت ا droite او 2 راه هي 1 demi، و لا ليميت ا gauche اون 2 حتى هي 1 demi، دونك غنجمعهم 1 demi بلس 1 demi هي 1 divisé par 2 ça donne 1 demi. donc là par suite غنعوض ب x0 اللي هو 2، خديتو t0 اللي هو 2 ها هو تيكالا 1 كار فوا هنايا غنعوض هنا، نعوض t0 هنا اش غتعطيني؟ غتعطيني 1 quart moins 2 sur pi au carré fois somme de k égale à 0 jusqu'à l'infini de 1 sur 2k plus 1 au carré cosinus de k plus 1 pi fois 2 sur 2. je simplifie بهاد لو 2 هذا من هنا ومن هنا، غتبقى لي cosinus de k plus 1 pi اش كيساوي؟ يعني les multiples impairs de pi، les multiples impairs de pi، الكوسينوس ديال les multiples impairs ديال العدد بي، ها بي. الوغ لي مولتيبل امبير شنو هما؟ هو بي 3 بي 5 بي 7 بي، نتخطى 8 ندوز 9 بي، نتخطى 10 وندوز 11 بي اكسيتيرا. دونك كلهم هادو يتيقالهم موان 1 هاهما هيا. اذا اش غتولي عندي؟
دونك هاد لو ان كار هذا غيدوز هنا ويتنقص، ان دومي موان ان كار سا دون ان كار، وهاد لو موان هذا هادي من جهة هنايا كان ان موان، علاش ولا ان بلوس؟ علاش؟ لانني عندي هنايا هاد موانزان هذا راه غيضرب في هاد لو موانزان اللي هنا سا دون بلوس، دونك غتولي عندي ان كار بلوس دو سور بي او كاري فوا سيت سوم قال ان دومي. دونك هاد لو ان كار نحولو للطرف الثاني ونقصو يعطيني ان كار، و دو سور بي او كاري غادي نقسم بيها ولا غنضرب في المقلوب ديالها غتعطيني ان دومي فوا بي او كاري سور دو، دونك سا دون بي او كاري سور 8. اي فوالا. غندوز دابا لدوزيام كيستيون. غراف دو اف في حالة برولونجيناها on l'a prolongé à une fonction impaire. إذا هاهي غتعطيني هاد لو غراف هذا sur 0,2 هو هذا، دونك impaire دونك سيميتريك بارابور à O. إذا هاد لو سيغمون هذا راه هو لو سيميتريك ديال هاد لو سيغمون بالنسبة ل O، و بويسكو لا بيريود est égale à 1,4 دونك هذا غيبدا يتعاود من بعد 4 unité اكسيتيرا في الاتجاه الموجب وفي الاتجاه السالب. L est toujours égal à 2 puisque f est impair, donc les AN sont nuls pour tout n, donc les BN se calculent بهاد la formule هادي وغادي نعوض puisque f est supposé impair ou le sinus est impair, donc le produit de deux fonctions impaires est une fonction paire. donc غيخرج لي هاد لو 2 هنايا من 0 ل 2 وهنا 2 غتضرب في 1 دومي ça donne 1 ونعوض f de t par sa valeur il y a t sur 4 sinus n pi t sur 2 dt et j'intègre par partie, ça va me donner après de quelques calculs très simples هادو معايا كلشي واضح هنايا غتعطيني moins les bn sont égaux à moins 1 à la puissance n sur n pi plus هذا وهذا راه évidemment راه غيعطي 0 هما دي 0 0 موان 0 هادشي كلشي كيعطي 0 كيبقى هادو هما لي بي ان لي كويفيسيون دو فوريي لي بي ان هما هادو pour tout n et par suite la série de Fourier on a un point t quelconque égale la somme de n égale à 1 jusqu'à l'infini de moins 1 puissance n sur n p sinus n pi t sur 2. إذن هذا هو ما يمكن أن أقول عن هذا التمرين. شكرا على المتابعة، إلى اللقاء بحول الله في تمرين آخر، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.